بلاگر ہووݨ دے باوجود ہک اچھا جیہا چڑویا وی ہاں، شیف وی ہاں۔ تے اڄ السلام علیکم ویور، امید کریں سارے ویرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ خوش آمدید۔ ویور، اڄ دی زبردست ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کر کے لائک، سبسکرائب تے شیئر، ول سٹارٹ کرݨے اڄ دی مزیدار جیہی ویڈیو۔ تے ویور، تہاکوں پتہ ہووݨا چاہیدا میں کنٹینٹ کریئیٹر ہووݨ دے باوجود میرے کوں آرڈر ملے ݙو دیگاں ریڈی کرݨ دا۔ تاں دیگاں فی الحال ہک چڑھ ڳئی ہے تے ہک بھائی جان دھویندے پن۔ اڄ ݙو دیگاں پکاوݨ the order ملیا۔ اڄ میں تہاکوں ݙسیساں کہ دیگ کیویں ریڈی تھیندی ہے، دیگ دے وچ کیا کیا پوندے، کیا کیا سامان پوندے۔ سستی توں سستی دیگ، جیویں کہ میں ڄاݨدو نا، تہاݙا بھرا اضافی کم کائنی کریندا۔ تہاکوں وی گھٹ توں گھٹ خرچے کرݨ والا کم ݙسیسی۔ چیک کرو دیہاتی کوٹھی، ہائے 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 ہائے، چیک کرو، کاٹھیاں نال بݨی ہوئی خوبصورت چھاں، خوبصورت ماحول تے چس آلی۔ تاں ٻاہر پکدیاں پن، چیک کرو، ݙو دیگاں میرے نال موجود ہن۔ نعیم، السلام علیکم، کیا حال ہے سر؟ ایویں میرے کوں مل پریشان ایہو، ایویں شرم کر کر تے ملدے نا، جیویں میں کوئی 3 لکھ بندہ ایکوں ݙیکھسی۔ ݙیکھسی تے 3 لکھ بندہ۔ دعا کر ݙیکھے میرے کوں 3 لکھ بندہ۔ ݙیکھسی۔ کیا ہے یہ رنے والے، یہ ایکشن مارݨ پئے ویندی۔ مرد بݨ، مرد۔ مردوں کی طرح پیش، او، سامنے آیا کرو۔ الا انہیں نال اچی آواز دے وچ۔ رعب والی آواز دے وچ انہیں کوں چینل کوں سبسکرائب کرو۔ نہ کرو۔ یار، یہ تو بندہ ختم ہے۔ ایویں نا، مدنی صاحب، توں ٻہہ تھا۔ توں ایویں جوانے والی آواز دے نال آکھ انہیں کوں زور دا، چینل کوں سبسکرائب کرو۔ چینل کوں سبسکرائب کرو۔ او شیر دا پتر، اے ہے۔ چل ہݨ ایویں توں آکھ۔ او میں پتہ ہے، میں جیویں آکھاں، او کریسن بھلا وی کائنا۔ کریسن بھلا وی کائنا۔ چھوہر، میرے کوں تے رلی ملی لڳدی ہے، یعنی کہ چھوہر ہی نال رہ رہ تے نا، یعنی میری ڳالھ سُݨ، او عادتاں سکھدا وے، سکھ ویندے نا، جیویں بندہ۔ اے اوویں عادتاں سکھدا وے۔ عادت پڑ ڳئی ایندی۔ جیویں والی عادت بݨ ڳئی نا، او جیویں، او انہیں کیا سݙیندن، جیڑھے یعنی کہ بندے لڑ ویندے نے فری فائر، پب جی وچ، او جیویں، او کیا سݙیندن؟ ایموٹ۔ ایموٹ جیویں ہوندن، او ہتھ ایں کریندن، ایں کریندن، او میرے خیال انہیں دی رنے والی عادت سکھ ڳئے۔ ایویں ڳالھ ہے؟ کائنا۔ ہیں؟ ڳالھ ایویں ہے۔ تے ڄلو تہاکوں دیگ دے تڑکے دی آواز سݨواواں۔ ہائے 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 ہائے، گھیو تڑکدا کھڑے۔ میں تہاکوں سامان فرسٹ آف آل چیک کرواواں، پہلے چیک کرو، ٹماٹر کپیا لاتھے، وصل اے کپیا لاتھے، تے اوں توں بعد مٹر وی بݨیا لاتھے، کیونکہ بݨدی پئی ہے مٹر پلاؤ۔ چاولیں دے پوندا وی مٹر، تاں مٹر وی ریڈی ہے، مرچ کپی لاتھی ہے۔ اے کیا ہے؟ ادرک تے تھوم۔ اے استاد کیا ہے؟ املی۔ چڑھویا میں پچھدا تاں کنوں کھڑا، املی ہے ویور۔ اے املی ہے، اوں توں بعد اے ہے، اے کیا ہے؟ نہ، نہ، مسالہ، مسالہ۔ اے نیشنل بریانی۔ بریانی۔ گھیو، نمک، ہر چیز موجود ہے۔ باقی جو جو وی جیویں جیویں میں سٹیساں وینداں، اوویں اوویں تہاکوں ݙکھیساں کھڑا، تاکہ تساں وی نیکسٹ ٹائم اگر گھر واسطے کوئی چھوٹا موٹا نظام کرݨ چاہو تاں میری ویڈیو ݙیکھ تے اپݨی ریسیپی تیار کر سکو۔ ایویں نا استاد؟ ہاں، باقی میں تہاکوں ملدا ہی میں تھوڑی دیر بعد۔ استاد حالی گھیو تڑکدا کھڑے ہیں، گھیو دے بعد کیا سٹیسی؟ پیاز۔ وصل، وصل سٹیسن۔ استاد میرے کوں نہ ݙسیا کر، میں آپ چڑھویاں۔ ٹھیک ہے۔ وصل حالی کپی ہے کہ نہیں؟ ثابت ساݙے پتا۔ اے ثابت سنگھال ہے، تھوڑا جیہا گڑتھال کریسے۔ او کیویں؟ اے ثابت جیویں وصل پئے ونڄے۔ جی۔ ہاں، تاں بندہ ہی ٻوٹی سمجھ تے کھوسی ٻیٹھا۔ جی، جی۔ حق ہے نا؟ بالکل۔ باقی جو وی سامان استاد پیسی تہاکوں ون بائی ون ویو کرویساں، ݙکھیساں، تے ماشاءاللہ، ماشاءاللہ، جیڑھا ولا ایندا ذائقہ بݨسی، او تاں ول، یعنی حالی گھیو تڑکدا کھڑے، چاولیں دی خوشبو پہلے مچی کھڑی ہے۔ ایسا ذائقہ ہے، ایسا ذائقہ ہے۔ باقی میں حالی سامان شمان ریڈی تھیندا پئے، او وی تہاکوں ݙکھیندا کھڑاں۔ تے انشاءاللہ جس ٹائم ہیندے وچ جو وی سامان پوسی ہولے ہولے، او وی تہاکوں ویو کرویساں۔ فی الحال کیتے ݙیو چا اجازت، ملداں تھوڑی دیر بعد۔ اللہ حافظ۔ ویور معذرت، معذرت، کیونکہ میں تھی ڳیا لیٹ، تاں ہنے بھری جان پہلے میں حیران چڑھویا، میں سامان ہو سکے کھڑے۔ ہݨ وصل وی ایندے وچ پئے ڳئے، ہوں توں بعد کیا ظاہر ہے، ساویاں مرچاں وی I think پئے ڳئے، ٻیا کیا کیا ظاہر ہے، ٹماٹر وی پئے ڳئے تے ادرک وی I think so پئے ڳئی ہے۔ ہیں گودا خان صاحب؟ تے پیر والا مڑ چا۔ ہیں گودا؟ تے ڈاکٹر کو۔ میرے آوݨ کنوں پہلے سامان ساݙی تے بس میں چڑھویا میں ہاں۔ ہاں، چلو بالکل۔ چڑھویا میں ہاں، تساں سامان میں کنوں پچھیا کہ نہیں جو سٹیا یا نہ سٹیا۔ سٹیا کیا کیا ہے؟ سٹیا کیا کیا ہے؟ ٹماٹر پئے ڳئی، تھوم ادرک پئے ڳئی، ہریاں مرچاں پئے ڳئی۔ اے تاں میں نے کسی کھڑا کیونکہ میرے کوں پتہ جو بھی ہے یہ چیز پوسی۔ ٹھیک ہے۔ ݙسیا میں ݙسیا تہاکوں۔ تاں او ہر چیز پئی پئی، تہاکوں ولا وی ݙکھاواں۔ اے چیک کرو، اے سارا بھنیسی، ایندے وچ ول سٹیسن مٹر، مٹر نہ سٹیسن ایندے وچ، ہاں مٹر سٹیسن۔ یار چڑھویا میں آپ دا بنے کنوں کھڑا، ایندے وچ ولا سٹیسن مٹر، ہوں توں بعد املی سٹیسی، ول سٹیسن ایندے وچ پاݨی، مسالہ بھنیندا پئے، مسالہ، ٹماٹر، مرچاں، ادرک، تھوم، دھاݨے، وصل، ایوری تھنگ۔ ݙیکھو نکے نکے چڑھوئے، ہائے، خیر ہووے، خیر ہووے۔ تاں باقی تہاکوں مزید نال دے نال ݙکھینا کھڑا، فی الحال کیتے اللہ حافظ۔ حال لال مرچ، اے حالی کائنی سٹیجی، بریانی مسالہ کائنی سٹیجی، نمک کائنی سٹیجی، گھیو او سٹیجی، ہک دیگ دے بچا لاتے۔ اے کیا ہے گودا؟ اے تھوم ادرک ہے۔ اے تھوم گرائنڈ تھئی لاتی ہے۔ تھوم ادرک گرائنڈ تھئی لاتی ہے۔ ہݨ سٹیندے پن ریڈ مرچ، ریڈ چلی۔ کتھے سے؟ ہک دیگ دے پائے ڳئے۔ تے پورا پیکٹ سٹیسی وچ؟ نہ بابا، اے مرچاں نہ پٹوئی ودے، شادی کرو جو۔ اچھا۔ اے حیدر، بے حیدر۔ اے نہ صحیح۔ ماما، ایویں ڳالھ ہے۔ ادھی پتی ساݙی دیاں ہیں۔ ہک تاں میرا منہ تھوڑا جیہاں پئے پکا۔ اے خیال کرے، مرچاں اڄ خود گھٹ رکھے، تاکہ میں وی کھا سڳاں نا۔ صحیح، تاں میں پیکٹ بچا رہا ہے۔ ہاں، اے بچا ہے تھوڑے جیہاں، تاکہ صحیح طریقے نال کھا سڳاں۔ باقی چیک کرو، اے چاول شاول دھوتے لاتے ہیں۔ اے ہے میرا نانا۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ اے ہے میرا نانا، اللہ سئیں کوں لمبی عمر ݙیوے۔ آمین۔ اللہ سئیں کوں تا قیامت آباد تے شاد رکھے۔ آمین۔ تے ہن نکے نکے ٻالیں کوں میں محبت نال تے چھکی رہے۔ نکے نکے ٻال اے تھوڑے جیہے۔ جی ہاں، جی ہاں۔ ہنیں دے ݙر رہ ونڄن۔ ہنیں دے کن چھکی رہے۔ ہنیں دے کن چھکی رہے کہ تاکہ اے تھوڑے جیہے قید قدر بݨ ونڄن۔ قید قدر رہے۔ بالکل، بالکل۔ اللہ تعالیٰ لمبی عمر ݙیوے۔ آمین۔ میرے ویوریں کوں آکھو تے چینل کوں لائک کرو۔ چینل کوں سر لائک کرو ذرا۔ سبسکرائب کرو۔ سرائٹ کر۔ سرائٹ نہ، سبسکرائب۔ سبسکرائب کرو۔ کرو یار، جیڑھا کوئی نہ، نہ، میرا تاں کر چھوڑو۔ باقی خیر۔ ہݨ مسالہ سٹیندے پن۔ ملدا تہاکوں تھوڑی دیر بعد، دیگ دا خیر پک ویسی۔ ہیں؟ سی سی ڈی انکاؤنٹر کریندے کھڑو۔ کریندے تاں ایہو۔ کھاݨا پکیندے کھڑو۔ چیک کرو۔ ہیں؟ مسالہ بھنی دا چیک کرو۔ باقی ملدا تھوڑی دیر بعد، فیر لگی تے۔ فائنل، فائنل دیگ دی جیڑھی شان ہے نا، او پودی پئی ہے۔ جیڑھی دیگ دا سنگھار ہے۔ سردار چاول خان۔ مٹر بھنیج ڳئن وچ، مسالہ سارا اوکے تھی ڳئے۔ ہݨ صرف دم دی دیر ہے۔ ایویں نا گودا؟ دیسی ریسیپی۔ پرفیکٹ۔ Welcome back. دیگاں پک ڳئن۔ چڑھایا پکا تے فارغ تھی ہے۔ تے ہیں ٹائم تہاݙا بھرا آیا ٻیٹھے گھاہ کپݨ ٻکریاں واسطے، کیونکہ اپݨے ڈھڈ دی کر گھدی ہے۔ ہݨ ہنیں دے ڈھڈ دی وی سوچݨی ہے۔ ہنیں واسطے گھاہ کپی وینا، ایݙے تے ہنیں کوں سٹیندوں۔ اڄ ہی محفل میلاد خیر خوشی نال تھی ڳئی ہے۔ دعا کریسو اللہ تعالیٰ قبول منظور فرماوے۔ باقی خوبصورت سورج دا ہک دفعہ ول دیدار کرو۔ ہݨ تاں ہی کہ لک تے ٻہݨا پوندے۔ اڳے ہی ضرورت ہوندی ہے، یعنی کہ ہݨ ایسے طریقے دا تکھا تھی ڳیا، ایسے طریقے دی تپش ودھدی ویندی ہے ݙینہہ بہ ݙینہہ۔ جیویں بس حالی تاں یعنی کہ فروری سٹارٹ تھئے، فروری، حالانکہ جنوری، فروری گرمی دے مہینے ہن، بٹ ہیں دفعہ کوئی عجیب تھوڑا موسم، سردیاں اتنیاں نہیں رہیاں ہیں دفعہ، 2 مہینے، 2.5 مہینے وی نہیں رہیاں، صرف اور صرف ڈھائی توں ترے، ہک ݙیڈھ منتھ I think سردی پئی ہے جیڑھی چنڳی پئی ہے، ہک منتھ۔ باقی ہݨ گرمیاں سٹارٹ تھی ڳئن، گرمیاں سٹارٹ تھی ڳئن، بی ریڈی۔ تاں ݙیکھو ول کیا بݨدے، تہاݙا بھرا ول ہک دفعہ گھاہ مل گھدی ٻیٹھا، متاں کوں اپݨی رہی ٻیٹھے۔ باقی خیر، چھوٹا جیہا اڄ دا ایہو ولاگ ہا۔ اگر پسند آیا ہووے، چینل کوں لائک، سبسکرائب تے شیئر ضرور کریسو چا۔ ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال کیتے اللہ حافظ۔